مین چیز جو ہستے ہیں وہ تھی نفس گما جہاد بار ہیں اور اتھی نفس سر صاف کنا اور سترا کنا اسی اسلام الرسول فقد اطاع الله ہر کس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت نہ کرے قران آوڑ تک بدعات اے خرافات اے وڑے ذکرات اللہ کرے تر سوا خدا سمجھنا ترکی والا یا پتہ پاکستان آت محلو کا سمجھنا بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته امید کنی شوادر جوڑ وشبه اللہ شوادر صحت و رافیہ بدم موتی دیوان آغاز امید دعا کرنا اللہ سبحانه وتعالى مارا شوادر دین سمجھا دین سرعمل کنا اور دین پیغام دیما رسین کے توفیق بدم السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته وجه وشت برابر خیریت اللہ فضل و کرم الحمد لله وجه کی مولی سوال شروع کنی کو تزکیہ نفس گما چونکہ قرآن شریف اور قرآن اور اللہ رسول ارچی کی حدیث آوان چی مین چیز جو ہستے ہیں وہ تھی نفس گما جہاد بار ہیں اور وہ تھی نفس سر صاف کناگ اور سترا کناگ اسی اسلام عبار ہے چی پرمائنی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء المرسلین نبینا محمد وعلى آلہ واصحابہ اجمعین رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي محترم اول ماتي انتهائي مشكور كتو مارا اي شرن كارتو کا بیدار کنگا ہے اور دو مشن کی سوال کے لو سے روٹ ساری تو من سرا رہ داتا گتا بلے چونکہ بیماری سبب آئے قدرت ہے سے چار روچے میں تفوق لگ و زکام و چنگو گردے تکلیف وجہ پورا ما اما کوہنی چیزی معلومی آتا کر منی ذہن آہا بلی نوکن تیاری ما کت کت نکو تک ما شما ای مسئلہ انسرا کما حق ہو پورا تفصیلی بحث کت کنا انشاءاللہ ہر چک منی ذہن آت انشاءاللہ دریا بیمائی نجو جا سمجھنا چیزی بیان کنے چیزی ایک پشکا پدا انشاءاللہ دیم ترا اللہ تعالی آسانی بیارا تو محترم انسان تزکیہ نفس اور انسانا وطارا شہم مردمانی صحبت اختیار کنگ اور اہان کرا روا گو آیا گو چاہان چھے علم سکگ اے یک مطلوبہ چیز ہے پرچک اللہ تعالی مومنانی سرا یک انتہائی فضلے و کرمے و یک بلائیں احسانے کتا اللہ تعالی فرمانی قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا کہ اللہ تعالی یا انتہائی احسان کتا سرا مومنانی یک اللہ تعالی یا چماہانی جندہ چما انسانانی جندہ چماہانی جندہ چی مومنہ یک رسولی رہ داتا کہ رسول چونکا یتلو علیہم آیات ہی ویزکیہم کہ رسول اللہ آیاتانا اہانی سرات تلاوت کنت بیان کنت تفسیر کنت اللہ حکمانو بیان کنت ویزکیہم پدا اہانا اللہ حکمانی روشنائیہ اہانا فاکو صاف کنت چی شرکا چی ظلمہ چی ہرچ خرابکاری کا اسلامہ چی فیسر بودتگن معاشرہ توکا یا قوم توکا یا علاقہ توکا اللہ آیاتانی ذریعہ رب العالمین فیغمبر کہ اللہ تعالی چماہانی جندہ چی فیدہ کتا چما انسانا چما مومنہ ویوزکیہم آورہانا فاکو صافکا ویعلمہم الكتاب والحکمہ اور آہانا سکارینیت کتاب یعنی قرآن مجید علم آہاندہ والحکمہ حکمتہ چی مراد ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جندے ہما حدیث کے آچی ام اللہ طرف آئیے گو شکبہ انچوک اللہ تعالی قرآن تو کا فرمانی ما ینتقن الہوا انہو الا وحی یوحا کہ محمد صلی اللہ علیہ وسلم چووتا چی ہچ گف پی نجن ہر گف پی جان آچی اللہ طرف ہے جان معلوم بھی ہر حکمی و ہر گف پی کہ اللہ تعالی نبی دین اسلام بارہا گوشتا تو آ اگرچہ قرآن تو کا موجود نہ ہے بلے آپ پیغمبرہ گوشتہ ہی وڑ بکنے آہم اللہ گفیں وحی گفیں اللہ تعالیٰ پیغمبرہ گوشتہ اور ہمیں وڑا مارا قرآن سرا ایمان آرگی ہیں ہمیں وڑا مارا پیغمبر گفی سرا ہم ایمان آرگو آئی سرا عمل کنگی ہیں پرچائی حکم مارا اللہ تعالیٰ دن یا ایہو الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اے مومنہ شما ایمانی دعویٰ کنے اللہ اطاعت و فرمان برداریہ بکنے اور اللہ رسول اطاعت و فرمان برداریہ بکنے دیکھ جائے اللہ تعالیٰ فرمانی من یطع الرسول فقد اطاع اللہ ہر کس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت بکن گویا کہ آئی اللہ اطاعت کو رسول اللہ اطاعت رسول اللہ گف زورگ اللہ گف زورگ فرچک رسول اللہ گف ہی اللہ گفیں
دیک جای اللہ تعالی فرمانی ما آتاکم الرسول فخذوه هر ا چیز ایک شما رسول اللہ دم رسول اللہ گشید چ قران قران اللہ پیغمبر بیان کن تو ای تفسیر بیان کن فخذوه ای بگره و ما نهاکم عنه هر ا چیز ایک شما رسول اللہ چای روکی چای چی وتارا برو کے چدا چ معلوم بھی کہ دین اسلام مشتمل قران و حدیث سرا ہما ذرائع ہما رجال ہما اسناد کے چاہن ذریعہ مارا قرآن رستہ چما ذرائع چما طریقہ چمارا اللہ پیغمبر گف ہم رستہ گا یہ نہیں کہ میں سرا قرآن ڈائریکٹ میں لوگاں تو کا نازل ہوتا بلکہ صحابہ کرام صحابہ چھ تابعین تبع تابعین ہمیں اوڑا اہل علم چھ قرآن مارا مرچیت کے رستہ ہمیں اوڑا پیغمبر صحیح حدیث مارا رستہ گا چکا اللہ تعالیٰ فرمانی انا نحن نزلنا الذکر و انا له لحافظون کہ مشروع واسطہ یہ قرآن ذکر اور پیغمبر اقوال کے رہ داتا گا ہم چھ اللہ طرف وحی نازل ہوتا گا انشان حفاظتا من تا قیامت کنا اور اللہ پیغمبر گف صحیحین حدیث تا قیامت حفاظتا رچیک سرا پیغمبر گا دروگ بندگ بوتا یا ضعیف روایت بیان کرنا گوتا یا موضوع روایت بیان کرنا گوتا اہم اللہ تعالی ہنچے رجال اسلام تو کا جوڑ کتا ہنچے ماہرین اللہ تعالی جوڑ کتا کہانا ہوتی فورین زندگی صرف کتا ہمی چیزا کما پیغمبر ہما صحیح حدیث کو واجہ زبانہ درد کگا اہانا تک پبلکا امتہ برسینے اور آک پیغمبر سرا دروگ بندہ گوتا اہانا واضح بکنے الحمدللہ مرچی واضح گوتا تو اللہ تعالی قرآن تو کا فرمانی کما مومنان سرائی بلائیں احسان کتا کہانی واسطہ میں اکبلائیں رسول رہ داتا اور آ رسول اللہ آیاتا تلاوت کہانی سراو و آہانا بیان کہو یزکیہم اور آہانا سمجھینا فاق و صاف کنچ خرابیا و یعلمہم الكتاب والحکمہ اور آہانا کتاب اور حکمت حکمتا چھ مراد دا علم دانائی ہم پیغمبر قرآن حادث تشریح و بیان کہ اللہ تعالیٰ پیغمبر طرف کا یہ حکمت گوشانی دین اسلام یہ حکمت ہے انچوک اللہ تعالیٰ نبی فرمی من اوتی الحکمت فقط اوتی خیرن کثیر ہر کساک حکمت دیگ بونی آیا علم دین دیگ بو تو آیا یک ولائیں خیر کثیر دیگ بوتا ویعلم کتاب الحکمہ وَإِن كَانُ مِن قَبْرُ لَفِي ظَلَالٍ مُبِين اگر چھے آ چھے قرآن آ چھے فیسر چھے فیغمبر آئے گا چھے فیسر ایک واضح ہیں کلیں گمراہیے تو کا تاہن تو کا نہ اخلاق ہستت نہ حیاء و عزت و غیرت ہستت نہ عدل و انصاف ہستت مختلف جرائم مختلف وبائیں تو کا مفتلاتا تو ما ہوتی تذکیہ نفسہ چھون بکنے سمجھنا میں تذکیہ نفس واسطہ اللہ قرآن موجود ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان موجود ہے کہ ما بحیثیت مسلمان ہما عمل ہے ہما قول ہے ہما طریقہ ہے ہما ذکر ہے کہ اللہ واللہ رسول ہمارا گوشتا اللہ ہمارا حکم داتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگ کتگو مارا فیج داشتا مثلا اللہ تعالی ہمارا قرآن تو کا جہاد حکمہ دیے گائیں جہاد چون بکنے ہما اوڑک رسول اللہ کتگو مارا فیج داشتا اللہ تعالیٰ مارا قرآن تو کا دعوت حکمہ دیا گائیں ادعو الى سبیل ربکا بالحکمت والمعوزت الحسن و جادنم باللتی احسن کہ اللہ دین طرف دعوت بھی دے یہ دعوت ہمیں چون بھی دے ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داتا اور چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آباد ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کراما کہ اللہ پتا چونے تگا پیغمبر واسطہ آ شاگرد و آ رجال کہ اللہ تیار کو تگا ہما مطابقہ دعوت تبلیغ بکنے ہمیں وڑا اللہ تعالیٰ مارا نماز حکمہ دا اللہ تعالیٰ مارا روچے کے حکمہ دیے گائیں اللہ تعالیٰ مارا حج حکمہ دیے گائیں اشامہ چون بکنے ہما وڑک رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکتا اللہ تعالیٰ مارا شفن کی حوما تابا لکم من النساء مطنع و سلاسة و رباع نکاح بکنے سمجھنا نکاح ما چون بکنے سانگ سور ما چون بکنے گونکے بکنے کجام طریقہ جائز ہیں کجام طریقہ جائز ہیں اہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم عملہ ما بچارے ہیں فیغمبر اچون سانگ کتا کجام طریقہ سانگ کتا کجام وڑے مارا حکم داتا یعنی ہر عمل مارا اللہ اللہ رسول الحکم اللہ ہے طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمشہ اللہ تعالیٰ فرمان اطیع اللہ و اطیع الرسول اللہ بندگی اطاعت آ وقت تک بد کتو نکن جب تک تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت نکنے قرآن آ وڑا تک میں سمجھت کتو نکنک میں قرآن وطی اقل مطابقہ بسمجھا بلکہ میں قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریح مطابقہ بسمجھا ہما تشریح ہما بیان ہما تفسیر اللہ رسول فرمان کتا ہما عمل ایک اللہ رسول فدا کتا کو فیج داشتا کہ اس اے عملہ نماز حکم نماز سنبوا رسول اللہ فرمانی منابع چارک من نماز سنبوانا روچک بیدار ہیں
روچگا حکم صوم سمجھنا فمن شهد منكم الشهر فليصمه روچگا چون بدار ہمڑک رسول اللہ صلی اللہ علیہ وسلم روچگ داشتا سفر چون دفج میں ہمڑک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دفج ہوتا بیماری حالتا چون ما روچگ ورے ہمڑک رسول اللہ درست مر اللہ پیغمبر بیان کو تو فیض داشتا کو داتا ہر عمل قران اک مر حکم داتا ای عملی نمونہ تطبیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم بتا ان گویا قران علم نامے جی اور محمد صلی اللہ علیہ وسلم عمل نامے تو ما هرچ عملی کنان گوڑا منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی چارگی ہیں پیغمبر حدیث چارگی ہیں صحابہ کرام ترس چارگی ہیں فدا پیغمبر صحابہ یا اللہ نبی ایک قول چھے وڑا سمجھتا پرچک آپ پیغمبر دیما بیتا گا ما رندیئے تاویلی کنا ما اوڑا نسمجھا مقصد بلے آہاں پیغمبر وا دیتا پیغمبر شما وڑا دیتا گو عمل کتا و ہما پیغمبر عمل مطابقہ پدا ہم تشریح بیان کتا آچی درست مقدم ترا تو ما وہ تی تزکیہ وہ تی عقیدہ یا وہ تی منحجہ وہ تی عبادت ہما وڑا کہ اللہ و اللہ رسول اور فدا صحابہ کرام فرچک اللہ تعالی فرمانی ومن یشاقق الرسول من بعد ما تبین للہدا ویتبع غیر سبیل المؤمنین نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا اذا الله تعالى فرمان ومن يشاقق الله ومن يشاقق الرسول هر كان رسول الله صلى الله عليه وسلم مخالفتا بك فيغمبر غفاني مخالفتا بك فيغمبر الشريعه مخالفتا بك فيغمبر طريقه مخالفتا بك ويتبع غير سبيل المؤمنين اذا مؤمنا چ مراد صحابه کرام پرچا کے پیغمبر دور ایمان آرو قران اولی مخاطب صحابه کرام قرآن هر خطاب کہ یا ایھا الذین آمنو ای اولی مخاطب صحابہ کرام اذا اللہ تعالی فرمانی کہ آو کے مومن پدا صحابہ کرام بیچارہ و یتبع غیر سبیل المؤمنین آ دگی عقیدہ دگی منہج دگی فکر دگی طریقہ ایجاد بکنن آ صحابہ دورہ نبوتا آ صحابہ اسر عمل نکتا و پیغمبر مخالفت صحابہ اسر عمل نکتا نوقین میں ایجاد کتا اللہ تعالیٰ فرمانی آ اللہ قبول نہیں آ پیغمبر مخالفتیں و المومنانی راہا چھ الگ دگی طریقہ ہے نولہی ما تولا و نصلہی جہنم و ساعت مصیرہ آ سمجھنا جہنم آ روت رسی اور جہنم یک باوجود ایک آوتر نیکی عملی سمجھ گائیں بلے آئی ثبوت چھ قرآن و حدیث ہے نہیں آ منگڑتے ہی نہیں بزرگیا جوڑکتا یا مولویا جوڑکتا یا ہر کسا جوڑکتا من بچارا کے بارے اے طریقہ اے تزکیہ نفس اے طریقہ او اے عمل او اے ذکر کہ مرچی باندھا ما گندگائیں موتی گولیں چاروں کا بیان کرنا لوٹیں کہ ما سوشل میڈیا دور ہیں تو بعض گندے یا کہ ہو جا کرنٹ علی شاہ بزرگ نشتا او سمجھنا یا کہ گانا اے ڈھولے چالو ہیں تو پھر مرید کایا سمجھنا ای کر رہا او چھ لرزن تو پدا چھ یا کہ تیلا کدن تو پدا اے سمجھن لرزی تو کفی آیا مانو بچاریں کہ اے اسلام ہے صحابہ چے ثابت ہیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ابو بکر عمر عثمان و علیہ ذکر اے طریقہ گوشتا کجام کتب حدیث تو کا موجود ہیں کجام مارا قر معلوم بھی کہ اے اگر چے اتر مسلمان مشاں اتر مسلمان مشاں صوفیہ وغیرہ ہیں بلے اے طریقہ چے اسلام ثابت نہیں اور اے اللہ کر رہا قابل قبول ہم نہیں بلے اتر مسلمانی گوشی ہمیں اوڑا ما گندگائیں سمجھے نام بعض سمجھانا خوشی کو جا نو یا اجتماعی ذکر کنے لا الہ الا اللہ پدا لیٹا ہم بکشیں لا الہ الا اللہ پدا اللہ پدا اللہ پدا ہو پدا ہوا چی بات ہما دل جڑکا دا آیا ما بچاریں کہ ذکر اے طریقہ چی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہیں صحابہ یا مارا گوشتہ ایوڑ بھی کنے پدا دلہ جڑکا بھی دیں پدا بے ہوش بھی بھی تو معلوم بھی اے ہنچیں تذکیہ نفساں کہ اے پیغمبرہ نگوشت گا رندی ایجادہ اے تذکیہ نفس نہا اے بدعاتا اے خرافاتا اے اوڑے ذکرہ چی اللہ کے رتر سواب نرسی اللہ نبی فرمائے من قال لا الہ الا اللہ سمجھانا اے ذکر افضل ذکر لا الہ الا اللہ کلمتان حبیبتان للرحمن سقیلتان فی المیدان خفیفتان للسان سبحان اللہ بحمدی سبحان اللہ العظیم دو کلمیاں کا اللہ سک دوستا وزن شگران زبان سک آسانا سبحان اللہ بحمدی سبحان اللہ العظیم آرام سرا سفرائے راہائے کارائے گشت کتکنے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ اے ذکر آرامی سرا بکان انفرادی بکان ایوکا بکان سمجھنا اجتماعی ہے ہیچ کس میں ثبوت ہی نہیں کب درو ہور بن تو ذکر بکنن فدا یا بری لا الہ الا اللہ فدا الا اللہ فدا اللہ فدا ہو اے بر صغیر پاک و ہند میڈین انڈیا ہے پاکستان ایجادات ہیں جو قرآن حدیث ثابت نہ ہے تو لہٰذا تزکیہ نفس
مارا چی وتی قران و حتس کی معنی او تر فاق کنا چی شرکا چی بدعتا چی خرافاتا چی فحاشیا چی عریانیا نیک و صالح بوگ نیک و صالح بوگ سر ہم شین کما قران ا بیچارا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانا بیچارا ہما وڑا صحابہ یا کتا اللہ تعالی فرمانی فئن امنو بمثل ما امنتم فقد اهتدوا همي وڑا شما ایمان آورتا اگر آ همي وڑا شما عقیدہ منصر ایمان بیارا نو ہدایت یافتا ہے اگر ایوڑ نہ چاہے آ بلی اتر شر رکشان چاہے بلی ہانی تعداد سکھ باز ہیں محلو کہاں سجدہ کہاں محلو کہاں دیما کے محلو کے جلسہ مرچی ماگن دیں سوشل میڈیا کی ایک بلائیں اے کروڑوں مردمان لاکھوں تعداد مردمان یک پیر ایکیت سمجھے نا آ صرف چھو کم بس مردم سر داشتگان چنچو لاکھوں مردم کروڑوں مردم نشتگان درو در داشتگان سمجھے نا او مالوک شیما وش بو گئے حالانکہ شیطانی عمل اندرو پیغمبر اچھ ثابت نہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقت سمجھے نا بی بی عائشہ فرمانی وا راسا منی سر سک دردائیں سمجھے نا قرآن الحمدہ وانی اتر دم کن کلا جور فلکا وانی اتر دم کن عائشہ فرمانی منا دم بکن ملے اے چھو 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 ہشکیں چھو بغیر سمجھے نا تسبیح سرا چھو چھو اے پیغمبر اچھ ثابت نہ یہ شرکیات اور ادھر دروگا محلو کا سمجھے نا پیسہ دیا گمراہ کرائیں تو گندے ایک مردوں میں کرسی سرائیں نشتہ سمجھے نا آئیے کم و چوکاں پتا رو گا لگی بزاں پھر سرہ شد کو تو نکو بلے واج ہے دس جنگا گوا رو گا لگ گئت ادھر انچوکی اکی بلے درد کے گئت چھ سعودی عرب آت کت پتا سمجھے نا ترکی والا یا پتا پاکستان آت محلو کا سمجھے نا جانا یہ انچو داموں کن تم فوراں مردوں وش بھی ترکی والا چیئے سمجھے نا ادھر لہتے شعبہ دا بازی ہاں سمجھے نا شان اے تذکیہ نفس نہ ہاں اے اللہ سر اعتماد نہ ہی تذکیہ نفس ما قرآن سنت مطابقہ ہوتا رب کن ہم اوڑا کہ اللہ واللہ رسول ہمارا کتا اور اہل علم اہل توحید صحبتہ بلین دیں چاہانچ علم بسکیں چاہانچ پیغمبر طریقہ بسکیں نیک صالح مردمان دیوانا اختیار بکنیں کہ نیک صالح مردمان توکا ترہ نیکی عمل فرصت رسی بدی عملان کرن اندے ترہ بدی عملان توکا ملوث بے گو مہنچے مردمی دیوانا بلیندن کامل نماز آبار دوں آمنا پیغمبر حدیث بیان کن آمنا پیغمبر سمجھن قرآنی آیات بیان کن ترجمہ کن تدن آمنا اسلام طرف کاری منا اسلامی گفی گوشی منی خرابی سرا منا تلقین کن کیتی کار خراب ہے ہنچی مردمان صحبتا تاک منی دنیا و آخرت کامیاب بھی نہ ای وڑی مردمانی درمیانا کہ آ شرک تو کا مفتلا یا بدعات تو کا مفتلا ای بزرگ نہ ہاں شنگ بزرگی تا تعلقی نے ای سمجھن شیطان دین تو کا ہو بری بری مردمان گمراہ کن اسلام تو کا ہو مردمان گمراہ کن شنچی بچہ گلوٹی اللہ وآلہ